فرمائے گا سوشیتا میں کوشش کرنا کہ میں سپیڈ اتنا بڑا سلو بڑا دا کہ کوئی سمجھ بھی اچھا کیونکہ جیڑی گل سمجھ اتا ہے اس نا اپنا مزہ ہونا تے بھائی میں دسرا آکھیا سا ماڑے کی شیر کوئی سمجھ اس نے صرف ایک سوٹی نے بوتا لایا تے میں اس واسطے سلو سپیڈ اچ لگے ہاں بھائی سارے بران کی پسند آ جائے فلک شیر تو بسم فیصل آبادی نے بھائی ایسا این شباب دے جس ویلا ہے میرے تائیں جو خوب ستاؤں دے سن آج یہ فلک انہاں وچ رہی نہیں طاقت پلکاں نوں اتے اٹھاؤ نہیں شیرم کے صدا نہ باغی بول بول بولے صدا نہ باغ باغ صدا وقت پہ کی زیادہ نہیں لگ کنارے پاک ہے بھائی اس دریا وچ گیا تے نہیں پتہ لگنا جاں تک وچ نہ لایا بڑے بڑے ماما نے لال جنہاں نے ہیٹ جڑیاں گلاں نہ رتیاں لال نظر آ کے تے جس ویلے محبت اور پیار اس وچ پہنے نہ جلے تے اس ویلے بابے لال شاہ مری علی یار یہ جڑیاں پسلیاں دی وی سامنے نظر آنیاں تے گنتی ہو اتنی سوکھی منظر نہیں ہے کیوں سجا دی یہی گل ہے نا ساری ساری رات نیندر ہی نہیں آنی انہوں کی بھوک بھی نہیں لگنی You want
ਇਹ ਤਾਂ ਪੁੱਛ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਕੋਲ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੇ ਪੀਰ ਦਾ ਨਾਇਤ ਕੀ ਨੱਚਿਆ ਉਸ ਮਲਾ ਕਿਦਾ ਤੂੰ ਆਲੇ ਬਈ ਯਾਰ ਨਹੀਂ ਮੰਨਣਾ ਸਿਰਫ ਇਹ ਕਿ ਤੂੰ ਸ਼ਰਮਾਣੇ ਪਿਆ ਮੈਂ ਢੋਲਿਆ ਪਰ ਨਕਸ਼ਾ ਤੇ ਗਰਾਂ ਦੇ ਲੋਕ ਤੇ ਆਸੋ
फिर भी पी के आ गया यार समझी फलक शेर का वसम ने बोल मैं कोशिश करता कि विच बुजुर्ग भी बैठे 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 कि उन्हां ना भी चस्का पूरा हो जाए मेरा दोस्त एक शेर पेश करता था चलिया तुम ना सदीक बलली होके पर उस माई दी फरीद नु छोड़या नहीं तू तो नहीं छोड़या लेकिन के आ गया आना वो छड़ गई ओ रानियाई ولكن يجب ان
ਲੱਗਿਆ ਕਿ ਮੁਨਸ਼ੀ ਤੂੰ ਇੱਕ ਚੌਧਰੀ ਦਾ ਪੁੱਤਰ ਸੈਂ ਤਾਂ ਉਹ ਬੜਾ ਸਰਦਾਰ ਸੈਂ ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਆ ਜਾ ਗਏ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਤਖਤ ਅਦਾਰਾ ਛੋੜੇ ਬਾਬੀ ਨੇ ਗਾਵੀ ਨਹੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤੀ ਤਾਂ ਤਖਤ ਅਦਾਰਾ ਛੋੜੀ ਕਰ ਤੂੰ ਚੰਗ ਆ ਗਏ ਇੱਥੇ ਆ ਕੇ ਨੌਕਰੀ ਕਰਨ ਨਹੀਂ ਪਿਆ ਇਹਨੇ ਕੰਮਕਾਰ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰੀ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਂ ਕੀ ਆਇਆ We'll be right back.
Thank you.
چار منٹ وقفہ کر سکتا ہوں چار اس وقفے دے دوران ساڑے جڑے بینک منیجر نا جی بھائی مسعود جی کوئی اور تساں کی پوچھ سکتا ہوں